Pîrê ku ser çavê me hat. Spas me hat ser çavê ser serê me. Pîrê te jî gundar ser serê me hat. Ser serê me te jî hat ser serê me. Pîrê te jî gundar. Okay. Ser serê me hat ser çavê. Ser çavê hat. Ser çavê hat. مستشارێت ما قیادیەت ما قیادیەت بارزێ کە وجهێ داعش سەکنین کە 2014 هەتا ڕۆژە ئیرۆ خۆشیە ینی رحتیەکە خۆ نەبرینە کە شەرێ داعش واندا ئیرۆ وان هەدەفت گرن. ئێکە شەرێ چەتێ داعش نەگری وان هەدەف نادەگرتن. ئیرۆ قیادێت بارزێت کە چای شنگالێ پیشا داعش سەکنین 2014 نەهێلان چای شنگالێ تێکچە ئیرۆ ئەمت بینن مخابن ملەتێ ما ئێ ئێزیدی ئێ بارز ئێکە کاربێ ڕۆژەکەی پێشەنگێش ڤی ملەتی رە بکە وان هەدەفت گرێ مخابن. ئەما ئیرۆ ئەم ینی ئەم ناهێن وەکە 2014 هەکە کاربن ڤی ملەتیش خۆرە بکار بینن ڤی ملەتی البن فەرمانە را دەرباسکن. ئیرۆ ئەم وەک ملەتێ ئێزیدی ئەمێر پی شۆپا شەهیدا بن ئەمێ بەرخۆدانیا خۆ مەزن کن و ئەمێر پی هەدەف و ئارمانجێ شەهیدا بن. ئیرۆ هەڤال مەروان هەڤال دژوار نەمریا مامزەکی نەمریا مام سعید نەمریا. ئیرۆ ئەمێر پی تەکۆشیناوان بن ئەمێ خۆخورتر بکن. ئەم ینی چەند مە هەدەف بگرێ عکسی وێ ئەم دەرساش خۆرەت بن و ئەم خۆ خورترت کن و ئەمێ تەکۆشینا خۆ خورت بکن مێ هێزیت خۆ خورتر بکن. خودی همو شهیدا برحمینه شهیدت بر خدانه ات خطا آزادیه هکا جان خو البر ملت خود داین بر خوشکو داکا داین بر بیا آخا شنگاله داین. اشکی نتوی به اشکی عالی به. هم بجنا خلبر همو ده توینن. و ام سرساغیش مالبات شهید همو کارت خوازن. تایبت شهید میداوی شهید برخودان چای شنگال شهید یزید خانه حوال مروان هکا حمری وی سه چار سال من بابی شهید بول حرب ایران و عراق. جامری پشتی هکا رابو سرخوا پشتی فرمان سر ملت مهاتی سر چای شنگاله. الهشتی سه حبال مروان چک هلگرتن کتا خطا آزادی خطا برخودان دفاعش ملت خوبکا حتی رجا تالی. حتی نکی پیر اشقبل طیاره ترکا هاتا هدف کرن و گاشتا آستا شهادته. دنگی خو بگهینه همو عالمه بگهینه جهانه. و ظلم سر ملت خوراکن و وکا گوتی بدستکی هی براتی ایزیتای بسکنن. و دوزا ملت خو پیش ببن دولت اندام نتوی محافل دولی دنگ ایزیدیا بی ملتی ظلم سر بی ملتی چید بی بگهینه الدولتا. هکا ببین سری خو بلند بکن غیرت بکشن کاری شغلا بکن هکا نل خونگنا بندسته دشمنا دا دشمنیت بی دینی و اوله. و ام سرساغیش و همو کارت خوازن سرساغیش مالباتا ویرت خوازن. حبال مروان زلامکی هیجهی بو وکا حبال زردشت وکا حبال مامزکی وکا حبال بشیر وکا همو شهیدت سر به خط شهادت داین و گشتین آست شهادت سر خداین و جان خداین.